السلام علیکم دوستو، میں ہاں صدیق بلوچ تے تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل جو میݙے اپݨے ہی نام تے ہے۔ دوستو، امید کرینداں سارے دوست بخیر و عافیت نال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستوں کوں ہمیشہ خوش رکھے، سلامت رہو۔ پیارے دوستو، تساں سارے دوستاں کنے ریکویسٹ ہے، ہمیشہ جیویں تہاکوں میں ریکویسٹ کریندا رہنداں کہ میݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو اور سپورٹ کرو۔ اور تساں جیڑھے دوست ویڈیو ݙیہدے وے، فل واچ کریندے وے، تساݙے سارے دوستاں دا میں ٻہوں دل نال شکریہ ادا کرینداں۔ اور مزید ایویں محبتاں ونڈی رہ ویسو۔ تہاکوں اللہ تعالیٰ، جیڑھی ویڈیو میں تہاݙے واسطے ڳول آیاں، او ٻہوں ہی مزیدار ویڈیو ہے۔ اور میں کھل کھل، یقین کریسو، اتنا ہسیاں، اتنا، تے میں سارا ݙینہہ اپݨی ہنسی نمہی روک سڳیا، سچ پچھو تاں۔ تے تساں ویڈیو جیلے اینڈ تک ݙیکھسو، تساں خود وی کھل کھل کے ٻݙ ویسو، سچ میں آہدا پیاں۔ ویڈیو اے ہے کہ ساݙا ہک پاکستانی مزدور نواں ویزا، پیسے بھر کے ویزا گھن کے دبئی، سعودی پہنچ ڳئے، سعودی عرب۔ اتھاں مزرعے دے کم ہن، کھجیں دا کم ہے۔ اتھاں جیڑھے دوست ہن، جیڑھے اتھ پہلے کنے اتھ فنکار ہن، تہاکوں پتہ ہے، اتھ کم کر کے تے او ٹی ٹی بݨے کھڑن۔ انہیں آکھے، آ ڄل صبح صبح کم تے۔ اتھاں جیلے مزرعے تے گھن ڳئن کھجیں تے، او شودے کوں پتہ ہی نہ لڳدا کیویں چڑھݨے، کیا کرݨے۔ او آہدن، کھجی تے چڑھ ونڄ۔ انہاں کوں آہدے، کیویں چڑھاں؟ انہیں آکھیا، سکھیا کائنی، کیویں ہے، توں کیا کرݨے؟ آہدے، میں پنݨ آیاں، مرو، میں پیسے بھر کے آیاں، پیسے بھر کے آیاں۔ آہدے، پیسے بھر کے آئیں، پیسے اے کھجیاں چݨسن، پیسے لاسن، ایویں پیسے تیکوں نہ ملسن۔ یقین منیسو، انہیں دوستیں جیڑھا پرینک کیتے، اوندے نال جیڑھا تماشا کیتے نے، حد کنے زیادہ۔ تساں ویڈیو ݙیکھو، میں سائیڈ نال لیندا پیا، تساں ویڈیو ݙیکھو، چیک کرو، اے ویڈیو اینڈ تک ݙیکھو۔ چڑھݨے کھجی تے دا، جلدی چڑھ، مدیر آ ویسی ولا، رابا رہسی۔ میں رابا اللہ ماہر، میں کو جو اے تے نہیں جہاز اب جو تے لگ تے ول بات ہم کو اے تھا، اے کتھاں ٹنگڑا کیویں، اے کیویں چڑھے؟ اے دا جیلے تیکوں پتہ کائنا، توں سعودی کیا کرݨ آئیں؟ پنݨ آیا دا نے۔ پنݨ آئیں تے ونڄ اوندے ونڄ پن پیچھے، کھجی تے چڑھݨ، پنݨا نہیں۔ اے جو آ مدیر کینجھے بندے گھن نہیں، نہ چڑھ سڳدن کھجے تے نہ کشا۔ ہاں، اے کھجی تے چڑھ ونڄ۔ اے میں ݙسا، اے کیا بولے، کمند تے؟ پتہ ہی کائنی، کمند رے، کمند رے۔ اے کیویں کمند رے؟ میں تو خدا دا بندہ، مزرعے تے تاں ریٹی پاڑے تے خدا دا پوری لیبر کوں بدلا۔ ہاں یار، میں سارے اڳوں دروک دروک آہدا ہاں، نہ یار، چڑھو توں۔ چڑھ کھجی تے نمبر ہے، توں چڑھ تے کھجی، کیوں چڑھدا توں؟ بھئی میں چھوٹی ڳول، چھوٹی تے چڑھے، اے وݙی بھا، اے ورے، اے کتھاں اے کیویں؟ کون چڑھدی ہے؟ تاں اے کون؟ اے کتھاں آݨا، میں پہلے سمجھا۔ اے تاں اے ہی پتہ کائنی کیویں آݨی دے۔ ادا پہلے پہ اڑاؤ، بعد میں چڑھ دے ٻئے تھیساں۔ بس ٹھیک۔ ٹھیک ڳالھ ہے، توں جݙاں سعودی ایسا تماشا ٻدھی مزرعے تے، خدا دی قسم ہے، کیوں ریٹی پاتی کھڑی توں؟ ادا ہک بندہ پہلے ایکوں کونڈا اڑا ݙیوے، پچھے ٻیا ایندے نال ودا رہے، پیا چڑھسی۔ ویزا کیتے میں عذاب وچ، خدا دی قسم ہے۔ ہاں یار، توں اصلوں کنڈے کنے پر صحیح آدمی۔ ہݨ میں توں اݨ ڄاݨ ہی صورت کھجیاں چݨیا کائنی۔ میرا ابے دا باغ ہے پاکستان میں، چݨدا رہ ڳیا ہونے۔ کونڈا گھت کوئی تھاں۔ ایک ساوی چھڑی تے کھاتی کو۔ ہاں، اچھا۔ چڑھ ہݨ۔ چڑھ۔ اتھوں ٹپا، اتھوں، اے ڳچی توں ٹپا، ڳچی توں اتھوں۔ یار، کوئی طریقہ ہی سکھیا کر، ساری لیبر خراب تاں کیتے۔ اے ہݨ میں ڳچے پھسا تے مرن۔ چیل ہے پھسا، چیل ہے جی کوں۔ اتے چڑھ تے چیل۔ ہاں، اتے چڑھ کے۔ کر بھنے دی کیا ہی؟ اے کوئی طریقہ ہے تیرا خدا دا بندہ، ہر ویلے توں ریٹی پاتی کھڑی توں ساݙے نال۔ تنخواہ ہݨ ویکھیندے تساں۔